نومی بودلہ صاحب جلال پور دی مشہور ترین مایہ ناز ہستی۔ ماشاءاللہ۔ اچھا سئیں سنگت، ساݙا اتھاں مقصد اے ہئی اڄ ماشاءاللہ اتھاں ہک ساݙے چند ہک دوست ہن، انہاں دا اساں ایونٹ کیتے 1 ملین دا۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے میں تہاݙا بھرا کے جے اکبر، اڄ ہیں ٹائم میں کھڑے المدینہ سٹور تے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے، انشاءاللہ دیر تک جیندے رہو، آباد تے شاد رہو۔ تے ہیں ٹائم ساݙے کول آئے کھڑے ہن سٹار، تہاکوں سٹاریں نال ہم کلام کرویندے ہیں۔ ساݙے نال سب توں پہلے کھڑے ہن تھے اپݨا نومی بودلہ صاحب جلال پور دی مشہور ترین مایہ ناز ہستی۔ ماشاءاللہ۔ اچھا سئیں سنگت، ساݙا اتھاں مقصد اے ہئی اڄ ماشاءاللہ اتھاں ہک ساݙے چند ہک دوست ہن، انہاں دا اساں ایونٹ کیتے 1 ملین دا، جیندے وچ ساکوں کے جے اکبر صاحب، اے ساݙے تہاݙی برانڈ ہستی، یوٹیوبر صاحب وی، ٹک ٹاکر صاحب وی ساکوں اتھاں جیڑھا نا ریکویسٹ کیتی نے، اساں اتھاں آئے ہیں۔ تے لالے دی جان تساں دوستاں نال ریکویسٹ کریسوں، کے جے اکبر جا کمال ویڈیو ونڄن، یوٹیوب دے اتے سپورٹ کریسو، انہاں the channel subscribe کریسو، دوستاں نال شیئر کریسو۔ باقی تھوڑا جیہا گھمیسو۔ اے وسیم ایسے ساݙے بھائی ہن اپݨا سبطین بھائی، سبطین ٹیگر، جلال پور دے ماشاءاللہ بہت ہی مشہور ترین اور بہت ہی برانڈ، برانڈ نہیں بلکہ ماݨ۔ مہربانی سئیں سردار، کمال کمال مہربانی سئیں نومی بودلہ صاحب۔ لبے تے بھیا۔ سر انہاں the channel ہے یوٹیوب دا۔ آفیشل۔ کے جے آفیشل۔ یار میں تاں روزانہ ݙیہدا ہوناں یار، بہت ہی کمال ویڈیو بݨیندا کھڑے، یقین کرو سردار۔ میں کافی ٹائم توں ویڈیو ݙیہدا ہوناں یار، کمال کمال ویڈیو بݨیندے سارے بھائی ونڄ تے یار۔ ہک دفعہ وزٹ لازمی کریسو، جیڑھا بندہ سبسکرائب کائنی کیتی او سبسکرائب لازمی کریسی اور کمنٹس وی کریسی۔ باقی لبے تے ملک صاحب کھڑے، ملک صاحب۔ بس ٹھیک ہے، ٻیا کیا ملک۔ دھوڑاں دھوڑاں پٹیاں، کمال۔ کے جے بھائی دیاں کمال ولاگ ہوندن، پورا تساں واچ کریسو، کمال ہی ویڈیو ہوندن۔ باقی لو you تھی ڳئے۔ حنان بھائی۔ کمال کمال محبتاں، سپورٹ کیتے ہو تن تے کے جے بھائی کوں۔ وݙی حیاتی تن تے۔ تے اے ساݙی سنگت ہے، پیاری سنگت، سوہݨی سنگت۔ اے وسیم بھائی یوٹیوب دا ولاگ بݨیندے ودن۔ وسیم بھائی کجھ آکھݨا چاہسو؟ سئیں محبت ہے، ساݙی سپورٹ واسطے۔ سئیں اکبر کے جے کوں نا فالو لازمی کرݨے۔ اچھا۔ تے باقی سنگت میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ اڄ ہیں ٹائم قاسم بھائی، قاسم بھائی ایݙو کھڑے تھے ماشاءاللہ۔ تے اے اپݨا سانول بھائی، انہیں دے ماشاءاللہ اڄ میں آکھو 1 1 ملین پورے تھین۔ تے ماشاءاللہ کیک وی کٹیجے نے، اتکر بڑی تفریح ہے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے انہیں دے اکاؤنٹ دا وی ضرور وزٹ کریسو تاکہ انہیں کوں مزید محنت کرݨ دی۔ میرے چینل دی آواز وسیم موتھے والے دے۔ کیا ہی بات۔ تے میرے چینل دے ناں آکھ چلا کے جے آفیشل۔ ہاں، اکبر کے جے۔ کے جے، کے جے آفیشل ہے۔ چلو سݨدے پن۔ جی ہاں۔ تے سارے ایکوں تاں تہاکوں پتہ ہے، ساݙا پورا ملک ڄاݨدے، بلکہ سعودی والے ڈھیر ایکوں ڄاݨدن۔ میرے کول پچھدن، وسیم بھائی تیرے علاقے دا ہے؟ میں کہ میرا علاقے دا نہیں، میرا ملیر ہے۔ سݨے وے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے لہذا میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تیرے کمال محبتاں ہوسن۔ باقی لو you.